دوكا عندنا اكزيرسيس نيميرو 3 لاحظوا هنا عندنا اف دو اكس كتساوي اكس كاري بلس 1 تيكو اكس انفيريور او ايكال 1 وعندنا اف دو اكس كتساوي راسين كاري اكس موانز 1 اللي هوش على اكس موانز 1 تيكو هادي اكس اللي ستركتومون سيبيريور 1. اذا هنا السؤال اللي غنديرو اي تي دي شنو غنديرو لا كونتينويتي continuity on 1. C'est bon. Mais quand on regarde là, étudie la continuité le point lié 1. Là, on a une fonction qui sont à la juge. On a, je m'en refais définir 1. On a x inférieur à 1 ou x supérieur à 1. Donc, on a un dire là, cette حالات ou bien cette entité là, je vais dire, l'étude ou bien, dans notre tolérance maximale, on dira à droite. Donc, à droite et à gauche, ou bien, donc, à gauche, à droite. À gauche, on a. Bien, maintenant, je ne crois pas à gauche. Ça va. À gauche. Donc, d'aimant, inférieur, il y a à gauche. Ou supérieur, ou bien supérieur à droite. C'est bon? Donc, inférieur à gauche, ou supérieur à droite. Et bien, dire l'étude la continuité à droite, dire واحد, ou on dire que l'étude la continuité à gauche, dire l'adad واحد. Donc, là, première chose, on va faire l'image de 1. Je vais faire l'image de 1. Donc, كنحسبو دائما في او ايكال هذه اللي نحسبو بها ونخدمو بها الحالات بجوج شحال عندنا الليميت دونك فيما كان شي اكس على وضعها بواحد دونك ان بلس ان اش كتساوي هي دو اذا ليماج ديال ان اش كتساوي لنا دو مزيان هذه تفهمنا عليها دونك دابا شنو ندير نحاول نحسب الليميت دو اكس تونفيغا ان ولكن مني à gauche, donc on à gauche, yani 1 moins. Il m'a dit f de x, ou bien quand on limite de x tend vers 1 tel que x malo inférieur ou égal à 1. Bien, on a un autre différent, il y a x au carré plus 1, tu sais, oui. Il y a une autre chose de mon bâcher, il y a 1, ou il y a 1, ou il y a donc forme déterminée à celle. Et là, je vais puisque limite de x tend vers 1 moins les rois maintenant à gauche dl f de x égale à f dl min dl 1 voilà adi adi juge ou adi cadélique 2 donc rang égal alors f malha i continue à gauche on la dédouette c'est bon d'abord on a à gauche d'abord nous voyons à droite comme une belle indéro conclusion maintenant voilà à gauche à droite maintenant bon et je vous dis d'abord on dira à droite on c'est bon donc on a dit à gauche on a dit à droite supérieur هي à droite ou inférieur هي اللي كتكون ديال à gauche نحسبو كذلك هنا ليماج ديجا حسبناها ما نعاودوش نحسبوها مرة وحدة دونك دابا شنو غنديرو نحسبو ليميت دو اكس تون فيغا 1 بويسكو à droite يعني بليس ديال من ديال اف دو اكس الوغ شنو غتجينا هي ليميت دو اكس تون فيغا 1 بليس ونعوضو اف دو اكس بالقيمة ديالها راسين كاري x موانز 1 سور x موانز 1 إلا بغينا نديرو التعويض المباشر هنا 0 على 0 فورم انديتيرميني دونك خصني نقلب في شي طريقة إلا خرجت هادي كتجينا فورم انديتيرميني اللي هي 0 سور 0 إذا نحاول نخدم بالكونجيدي ديال هادي بون ليميت دو x تون فيغا 1 بلس كونجيدي ديالها كيما قلنا هو راسين كاري x موانز 1
الكونجيغي ديالو هو غاسين كاري اكس بلس 1. هنا عندنا اكس موانز 1، اذا حتى هنا ندير غاسين كاري اكس بلس 1. علاش؟ العدد اللي ضربت فيه في البسط كنضرب في النوميناتور، كنضرب فاش في الدينوميناتور. بون اذا جينا هي ليميت دو اكس تونفيغا 1 بلس، ملي كنقول 1 بلس غاتكون ادغوات ديال العدد واحد، هادي بويسكو ايدونتيتي روماركابل غاتجيك هي اكس موانز 1 سيغ. وهنا شنو عندنا؟ هي اكس موانز 1 اللي فاكتورها غاسين كاري اكس بلس 1. بطبيعة الحال كون اختاز لهادي مع هادي شنو غتبقى لنا؟ ليميت دو اكس تونفيغا 1 ادغوات ديال 1 سيغ غاسين كاري اكس بلس 1. اذا اش كتساوي لنا هادي؟ هي واحد ان سيغ دو. اذا ان سيغ دو. الوغ هنا عندنا ليميت دو اكس تونفيغا 1 بلس ديال اف دو اكس ديفيرون، ما خرجتش كتساوي لنا جوج ليماج ديفيرون ان سيغ دو، او بيان ديفيرون ا اف ديال اش ديال 1. دونك اف مالها ني با كونتيني اون واحد، عدد واحد سي بيان. دابا اسكو دابا شنا لا كونتينويتي ا دغواط، شنا لا كونتينويتي ا غوش، ولكن مني حنا مازال ما جاوبناش هاد السؤال ديالنا. السؤال ديالنا هو لا كونتينويتي في واحد، اذا هنا خصنا باش نديرو لا كونتينويتي نشوفوها اسكو كونتيني في ان، خصنا قلنا نشوفوها خصها تكون الي كونتيني ا غوش و كونتيني ا دغواط. هنا لا خرجت لنا الي فريمون كونتيني ا غوش مي ني با كونتيني ا دغواط. اذا كنديرو كونكليزيو ديالنا اللي هي كالتالي، نقولو بويسكو لا مبغيناش نكتبو بزاف، بويسكو اف مالها كونتيني او بيان اي كونتيني A gauche I n'est pas continue à droite en 1 alors F n'est pas كونتيني اون 1. اذا شنو كتقولنا؟ باش تكون لا فونكسيون ديالي كونتيني في النقطه اللي هي البوان 1 خاصها تكون كونتيني ا دغواط ا غوش و كونتيني ا دغواط. مي الا كانت كونتيني ا غوش ديسكونتيني ا دغواط راها ني با كونتيني. اذا بوغ ايتيدي لا كونتينويتي او بيان باش نقدر نقول راها كونتيني خاصها تكون كونتيني ا دغواط اي كونتيني أروش.